Ça va خويا. يا درا باقي هذا مليح. حكايتنا لعدد اليوم محمد الطاكسيور اللي جا خصيصا باش يوصل احلام واختها المريضة اللي جاو من العاصمة لسيدي بالعباس عند الشيخ بن الشنفاره. بديت ندوخ شوية. استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله. محمد تعيش، طلع الكارو، طلع الكارو محمد. نحس في راسي، نحس العياط في راسي، العياط العياط. ريحت شوية، ريحت مع شوية يماك. الحمد لله. ولادك راهم ملاح. وسيف راهو مليح سيف. شت سكتي، شت شت. وسيف راهو مليح. تهلا في هذاك الولد ده، خرج لك حاجة مليحة، عنده مستقبل كبير هذاك الولد. تهلا فيه، تهلا فيه محمد. محمد وهذاك التراب اللي عندك. شت سكتي سكتي سكتي. محمد والتراب اللي عندك واش راك ناوي دير فيه؟ هاي نروحوا للدار احلام. محمد دينا للدار، دينا للدار محمد. هيا استغفري استغفري استغفري. courage هيا courage courage. واش راح يكمل معاهم؟ خاف من هاد الصوالح، يا درا واش راح يصرى لداخل؟ في هذا الوقت الحاجة اللي عرفناها في الكواليس أنه محمد مريض بالقلب، وهذا الشيء خلانا نخافوا ونطولوا عليه. وين راك يا عمار؟ محمد الحكاية راهي بدات غير تزيد، ومحمد راهو غير يتقلق، وعلى حسب واش راه يبان خلاص فشل والسكر طلع له. الحالة ما راهيش تعجب، والخلعة واقيلا يا جماعة زادت عن حدها، والحكاية تقلبت. وش راهو صاري؟ اليوم نقلب السحر على الساحر، واللي جبناه باش يكون محكوم ولا هو الحاكم، وفي عد باش يتحكم محمد اتحكموا البنات. تعرف اكثر من ال courage اللي كان عندي بصح vraiment parce que علاش فقت التالية باللي ماشي دم، parce que خدمت في l'hôpital وخدمت بصح شوالا نستعرب بكم، نستعرب بكم والله نستعرب بكم، نبكي parce que علاش السيد خلوه هكا allongé، au moins جيت باش نعاونه نطلعه، au moins يطلع شوية respiration شوية اكسجين ولا، بصح كي الاخر شت باللي ماشي دم، ماشي دم اللي عيب عليك مدام، والله لا عيب عليكم واحد واحد. شوفوني جايفه اكبر جايفه خلوه هناك. جيت نخلعك خلعتني الشيخ، زعما انا اختك. حرام عليكم، عاودتوا ما تحكموا اليوم حكمناكم. انا راكم حكمتوني، صحة فطوركم صحة رمضانكم وفار. طب ايه يا جماعة، نهار عليكم ونهار علينا، وفارق. لا اله الا الله. الساحر، واللي جبناه باش يكون محكوم ولا هو الحاكم، وفي عد باش يتحكم محمد ادحكموا البنات.